ته اڃا 15 20 ڏينهن مس گذريا. هيڏانهن ٿوري ٻوهاري نه پائجو، مان ٿڪجي پئي آهيان. ڪمال ٿي ڪري. اڃا 15 ڏينهن منهنجي مٿان حڪم ٿي هلي. کڻي سڌو وڪيل ڏي ڀڳو. چي مان تو هاڻي طلاق ٿو ڏيان. ويچاري ڏڪي وئي. ڊڪندي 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 وڪيل ڏي. مائيڪ اڳيان ڪر مائيڪ. ڊڪندو ڊڪندو ڪاڏي ويو؟ وڪيل ڏي. مون ڏي. جيڪو طلاق ڏياريندو هو. اتي پهتو ته واڌر ويٺو هو. ٿوري دير ويٺو، 2 منٽ، 3 منٽ، 10 منٽ، 15 منٽ ويهي ويهي ڪري چيائين وڃان منهنجو دوست آ وڃان اندر ڏسان ٿا. ويو ته اندر وري واپس موٽي آيو. سڌو گهر آيو. گهر واري کي ڇا چيائين؟ چيائين پٽ اهي ٻوهاري مون کي ڏي ته مان. بس هتي ئي لاهيو نه هتي ڪاڏي نه ويندو. اچو هتي لاهيو. آء آء آء. اري آء آء جڳهه آهي. اري يار آيو هوڏي ويهاريو هوندا نه. ٿلهي تي مان جنهن وڪيل کي ويو هوس نه. ها ويهندا. ويهندا پاڻ جو ڪمال ٿا ڪرو. هتي ويهندا. اچو دادا. ڀائو الائي ڇا چيو ٻڌو ئي.